دحري عسر عامت صحافي او هنري ترجم مكونن تسفاي حانتي كابت شعات زانتاتات دحري عسر عامت دحري عسر عامت البوليس ساب قفيح قودنا برئسة أماننتن مسات امنك اسقاسن كبابي أنات عزبا يخيدن يملس النبره نمان من مسات ديكوناغن لمدا قباب منك اسقاس سرحي إنيرو كريو زخلو بزحات سباتون ابت خبابي نبرون مشات ساعات 10 تايز نبره ابت زناب النفاسن تحوصو زحل كنوتات اير نمبزحتهم نبرتي ننغزهم اتيوهم نبره ناشا عب نفسه كف معصو نايت تكالات دو نابله بقبوء معصاون زي معصاون يرقاقص اتا اب ايدو زنبرت بتر بوليس ناوزاوزه كابنا بنتو قودنا من مللاس سايقوارتسن بعتبت كبابي يزكتاتل امونن مكورن بوليسيو ابت خباب السرحو سبات بقواني يوم تكالاتهم زعصو حاليفوغن قلد كوانات مشت اشغاران ابيابت مقبنغن بريهن الرأيا مبزحت انتكالات نقدت عاصين سراحتنياتاتن كابز فدسا ساعاتات حاليفو نبره عبدنا حانت سلميتا زنبر الدكوانغن حادثب دويلو نبرمو اتو بوليس هاندبتا ساقوما او غيره بوليس نا اوغوص قرب زرأي اتتتسقعو ابافو زي تولعت شغارا قرقيرو زنبر سب اي دما نت بوليس كونتاتو كنغرو جمره صقم يلن بوليس كابله عركي طراي صب زلخو قدم 10 عامت لك نلوم مشت ابزي اخن راخب تقاصيرنا نيرنا دمصاي كم غلدو خوين حقي እዚ ነገር حق مخانو ከተረጋግጥ ተደሊኻ ግን እቲ ዛንታ ዘርዚረ ክዕለካ ክእለ ቅድሚ 10 ዓመት አቢሉ ይኸውን ኣብዛ ሕጂ ድኳን ኮይና ዘላ ቤት መግቢ ኣኔራ ቤት መግቢ ቢግ ጆ ብራዲ ጽቡቕ ኣለኻ ክሳዕ ቅድሚ 5 ዓመት እውን ትሰርሕ ነይራ እያ ኣረጋገጸሉ ፖሊስ እቲ ኣብ ጥቓት ማዕጾ ዝነበረ ሰብኣይ ክርቢት ሸርጢጡ ሽጋራ ወልዐ እቲ ብርሃን نتدلدل منغاغان تكراتا عينتن اب طقا يمانيت عين دما نيشتو بسلا زلو غصن اغهاده اب كسادو بزيلو مداغباب استاسره المازاوي شارباون نبره قدم 10 عامت لك كم زالو مشت إلو دغمت سبعي ابزي امس جيم ويل استدرينا نيرنا جيمي اتزفقرن زامنون اب علمون كبلكا خئله اب عالم كاب زلو قنع سبات حدا زخونن قرب عركينيو كلتينا لكع كمحوات كينا ابزي اب نيويوركينا عبينا شعو انا ود 18 عمت جيم دما 10 عمت مليئنا نيرنا نصبحت اب حدا زمسنا الله معلتي سراح كنادي لنا معراب قصي نقيله نجم جن فصيمو خاب نيويورك دفي خوصو زخل حيلي نبرن نيويورك مالت نعو اتا اب عالم زلا انكو ختمايا كابا وصي خنبر زخل كويني سمعونيو شعوم شد ما اينا ابزحلنا هلينا دحر 10 عامتات ابزات رياز لخا بوتا خنراخب قصرا حيزنا انت عين السبات كم نخونن مصاينا خمي كم زخونن اينفلطن بقى كنراخب لنا قال اتينا طراي تزانتا منا مساطيو ادناقوتو غلص بوليس دحر بفلايكم مالت كابت خيدات حسكا زخونه بزعب عركا سمعكا يغلي نبرن حاتته و استوسنا غزي دبدابين صحاف نيرنا ملست سباي كن دحر حدا دي ولا خلت عامت ابيلو مسلني تقاريصو كغرمكا معرابكو ازي غفيحو
ኣነኻ ኣብ ኩሉ ዝንቀሳቐስ ቀቀልጢፈ ድማ ቦታታት ቀያይረ ምሻለካ ሎሚ ብዝ ትጸንሕ ድሕሪ ወርሒ ካልእ ትቕይር ከምኡ እናበልካ ኢናብራ ጂሚ ግን እንተኽኢሉን ናብዚ እንተሃሊን መቸም ግድን ክረኽበኒ ኢሉ ክመጽእ እዩ ርግጸኛ እየ ፈጺሙ ኸ ኣይርስዕን እዩ ኣነ ሎም ምሸት ነዛ ቦታን ሰዓትን ቆጸራና ክርክብ ኢለ ኣሽሓት ኪሎ ሜትራት የተጓዒዘ መጽእ ናይ ቀደም ዓርከይ እንተመጺእ ኸዓ እንታይ እሞ ክብለካ እየ ስምዓና ሓጎስ ክጸሮ ይክእልን እየ ዘረብኡ እናወድአ ነታ ብዓቕናቑ ዝተሸፈነት ምዕርግቲ ሰዓት ውፅኡ ንሰዓት 13 ደቓይቕ ተሪፈን በለ ሽዑ ኣብ ኣፍ ደገታ ቤት መግቢ ድሓንኩን ድሓን ትረፍ ተባሂልና ክንፈላለን ከለና ምሸት ልክዕ ሰዓት 10 እዩ ነይሩ ኣብ ዝኸድካዮ ግን ዕውት ህይወት ዝነበርካ ኢኻ ትመስል ሓተተት ፖሊስ ጽቡቕ ኣለኻ ብዘይካ ንኽዕወት ክቃለስካ እምበር ካልእ ኣማራፂ ነበረንን ጂሚ ዓርከይ ግን ህድእ ዝበለ ስለ ዝነበረ ክንዲ ዝናተይ እኳ እንተዘይኮነ ብመጠኑ ግን ሰሪሑ ይኸውን ኢለ እየ ዝኣምን ሰብ ኣብዚ ኒውዮርክ ብዙሕ ምዕባለን ለውጥና የርእን እዩ ኣብ ምዕራብ ግን ዝደለኻዮ ንምዃን ዝወስደካ መገዲ ቀልጢፍካ ኢኻ ትመልኽ እቲ ፖሊስ ሓደ ክልተ ስጉም ሰጎመ በልሞ ናብዚ ቅድመይ ከዓ ዘወር ክብል ተስፋ ገብር መቸም ዓርካ ክመፀካን ክትራኸቡን ግን እባ ክሓተካ ሰዓት 10 እንተዘይመፂኡ ኸ እንታይ ክትገብር ኢኻ ገዲፍካ ክትከይድ ተገዲሱ ሓተተ ፖሊስ ንጹር መልሲ ክሰምዕ ከኣደለ ኖ ክጽበየ እየ መለሰት ሰብኣይ እንተወሓደ ንፍርቂ ሰዓት ክጽበየ እየ ጂሚ ኣብ ልዕሊ መሬት እንተሃልዩ ቆፀራ ኣይጠልምን እዩ ግድም ክመጻኒ እዩ ግዳ ደሓን ሕደር በል መለሰ ፖሊስ ብቐስታ እናሰጎመ ነቲ መዓፁ ድኳናት ይፈታትሽ ነበረ ኩነታት ኣየር ተቐይሩ ዝሑል ሓያል ንፋስ ብብርቱዕ ዝናብ ተሰንዩ ክወርድ ጀመረ ኣብቲ ጎደና ዝንቀሳቐሱ ውሑዳት ሰባት ሞት ምእንቲ ክስምዖም ብናህሪ ይስጉሙ ነይሮም ኣብ ፀግዕታ ድኳን ግን እቲ ዓርኩ ንኽረክብ ኢሉ ኣሽሓት ኪሎ ሜትራት ተጓዒዙ ዝመፀ ሰብኣይ ገና ንበይኑ ደው ኢሉ ነበረ ገሊኡ ምርኻባት ዘይጽቡቕ ክኸውን ይኽእል እዩ ክሳዕ ዝኾነ ዝኸውን ግን ክጽበየ ወሲኑ ድሕሪ 20 ደቓይቕ ትጽቢቱ ሓደ ገዚፍ ጃኬት ዝተኸድነ ነዊሕ ሰብ ኳሌታኡ ናብ ከባቢ እዝኑ ዘርጊሑ ብናህሪ ነቲ ጎደና ሰንጢቑ ብቐጥታ ናብ ትጽበ ዝነበረ ሰብኣይ ይመጽእ ነበረ ቦብ ዲኻ ሓተተት ዝመጸ ሰብ እናተጠራጠረ ንስኻ ኸ ጂም ዌልስ ዲኻ እቲ ኣብ ማዕጾ ተጸጊዑ ዝነበረ ሰብኣይ እናነብዐ እቲ ድሒሩ ዝመጸ ሰብኣይ ኢዱ ናብቲ ተጸባይ ሰደደ ንሱ እውን መለሰሉ ተሓዋቒፎም ሰላምታ ተለዋወጡ ቦብ ዲኻ ብሓቂ ርግጸኛ ነይራ ኣብ ዓለም ተሃሊኻ ኣብዚ ክረኽበካ 20 ዓመት ኣመና ነዊሕ እዩ እታ ናይ ቀደም ቤት መግቢ እኮ ኣብዚ የላን ክትህሉ ተመንየ እየ መጽየ ንኻልኣይ ግዜ ድሕሪ 20 ዓመት ኣብኣ ክንድረሪና እናበልኩ እየ መጽየ በልከሞ ምዕራብ ከመይ ረኸብካዮ ተሰማሚዕካ ዶ ተገዲሱ ሓተቶት ዝመጸ ሰብኣይ ምስማዕ ጥራይ ኩሉ ትዝደልዮ ዝነበርኩ ረኺበ እየ ጂሚ ግን ፍጹም ኢኻ እኮ ተለዊጥካ ከምዚ ኢልካ ቆማት ትኸውን ኢኻ ዝብል ትጽቢት ኣይነበረንን ኣዝኻ ዶ ነዊሕካ ሓቀይ እወ ሓቂኻ ኣለኻ ድሕሪ 20 ዓመተይ እውን ቁሩብ ወሲኸ እየ ኣብዚ ኸ ጽቡቕ ዶ ትሰርሕ ኣለኻ ጂሚ ዓርከይ እኹሉ ይመቸም ኣብ ምምሕዳር ከተማ ብዝተፈላለየ ክፍልታት ሰሪሐ እየ ክብል መለሰ እሞ ቦብ ዓርከይ ንዓና ይበል ኣነ ናብ ዝፈልጦ ካልእ ቦታ ክወስደካ ዝሓለፈ 20 ዓመት ከዓ ኮፍ ኢልና ንዕለሉ እቶም ክልተ ሰብኡት ኢድ ንኢድ ተታሒዞም ኣብቲ ጎደና ሸናዕ ክብሉ ጀመሩ እቲ ካብ ምዕራብ ዝመጸ ሰብኣይ ታሪኽ ህይወቱን ዓወቱን ብኹርዓት ክዝርዝር ጀመረ እቲ ካልእ ከዓ ኣብቲ ገዚፍ ካፖቱ ተዋሒጡ ብተመስጦ ይሰምዖ ነበረ ኣብ ሓደ ኩርናዕቲ ጎደና ብድሙቕ መብራህቲ በሪሃ ናብ ዝነበረ ድኳን መሸጣ መድሃኒት ምስ በጽሑ ክልቲኦም ኣብ ሓደ ግዜ ገጽ ንገጽ ተጠማመቱ እቲ ካብ ምዕራብ ዝመጸ ሰብኣይ ሃንደበት ደው ብምባል ኢዱ ካብቲ ዓርከይ ልሒዝዎ ዝነበረ ሰብኣይ ቀስ ኣቢሉ ሰሓቦ ዋ
اسخا جيمي ولس ايكون كان بلا بعوتا لك 10 عامت نويحيو جن كساب كندو زاكلسي مش عليكا قرص فنچا حدا سب كقير زخل غزي يكونن حدا غزي صبق سب ناب كفو سب كقير يخليو ملست نويح جيمي ولس يزبله فصم كون ايكلنيو ملس اتعاركو خصب زمسه سباي و ناستات 10 دقائق ام مكتال كاينا نيرنا بوب بوليس شيكاغو ناب نيويورك كتمصي خازبل حبريتا يصنحيو سلازي كندليك حبيرومنا فلما جن كبصحال كاست اززكو ملقت لني انكا ابز مسكوت نايزاد كوان كوينكا ختنببا تخليخا كاويلس تباهل ابالنا بوليس استلاقوايا إلو چرام ورقه تقبلو اتخام معراب زمص سباي نتا تعصيفا زنبرت ورقه كفيتو حيدت مسنببلا أداو كنقطق جمره بوب كم قصرانا اب ساعتي اب تابوتا مصي شغارا ختولع كربيت مشرطت كاغن اتي ببوليس شيكاغو زدله زلو غبنኛ ንስኻን አይቀደም ዓርከይ ምዃን ካፈሊጠ እንተኾነ ባዓለይክ ሕዘካ አይደለኹን ስለዚ ገዲፈካ ኸይደ ካልእ ፖሊስ ነት ዕማም ክፍጽሞ ሰዲደልካ ዓርክኻ ጂሚ ዌልስ بسرات مفكرت نباب مصحفتي إرتراويان أوصا هاجر أبي كنركب نخليلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحلم من داي بستخالة متن أوشت هاجرنا وصعن زحتم مصحفتي ناب أنببتن مقراب نزحالة فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة الكالات بقدامنا تسرع السميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سمايات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سمايات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفتي توحيدهم كيترفو زي تعدن صعري كايد مرآنا يزخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانة كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات أجاي إياسو أزماش بره قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلسان حموشتن مبوك ألاوين مصحف تحتيمو عمك بفال يركبالهم سمايات مشطا مصحفتي زرقحة مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن عمل العالم مزركبو عمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنطفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنصحف هاجرنا مريح ترام متصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرجحهم عب حبرات منግስታት أمريكا نزمدبرو سمايات مشطا مصحفتي يخون مرجحهم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقراب سمايات محتمن مكفالن مصحفتهم بزدلهم عينت ورقتن جبرن برتعوا قحتيمو كركبكم يخل مؤسس طرح صحفكم كإلى عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات عب مرخبون حجز كنجبر نخل بس احنا كتعقبهم